كاد غوبورتاج راح نتلاقاو مع هادوك الناس اللي سبور داخل في حياتهم كيما الماكلة والرقاد. كل جمعة صباح يتلاقاو في الغابة باش يديروا شوية سبور. كيف كيف كاين اللي عنده 3 شهور من اللي بدأ وكاين اللي عنده 30 سنة ولو عائلة كبيرة تجمع بينهم محبة وصداقة هايلة بزاف. غوبورتاج تقريبا تقول فايتة 20 سنة رانا كل جمعة هنايا. اللي يحب يجي مرحبا به، ما يماركي المفتوح للناس كاع. كاين اللي يجي مع مرته، كاين اللي يجي مع بنته، تقدر تقول رانا عائله واحده. الوقت اللي رانا فيه اللي ماشي يدير رياضه شغل او سامح في نفسه، شحال من واحد كان جاي باساجي وجا معنا ودوكا ضارب 4-5 سنين. كاين عيبات تلقاهم كبار في اللاج كبار انا ويجوا يجروا صافي بليزير. اللي يحب يجي مرحبا به وراني نعرض. اللي يحب يجي مرحبا به راني دوك صافي راني في لاويت يا ماني. الخطره الاولى كنت ندور مع ولادي تجي داخل هنايا انا مي عيط لي قال لي صراحه لما تجيش دير معنا سبور يوغا اصلا اللي جات موراها موراها جيت هي كي دخلت عجبني الجروب جمعة لو كان يصرا واش يصرا في الدار وما نقدرهم الصلاح فهمتني لازم نجي نو سي بينيفول مو والله غير عندنا الكوش تاعنا الله يعطيه ما يتمنى جي في لو جروب En fait, ils faisaient leur sport. J'ai posé la question si je pouvais me joindre à eux. Maintenant, Andy Sbassnin. C'est bien pour le physique, c'est vrai. Par contre, pour le moral, c'est très bon. Surtout, Sahab Alger ou là, les grandes villes, on est des gens stressés. J'encourage vivement les gens à faire du sport. Ils s'éloignent de tous ces problèmes de la société qu'on entend tous les jours. Presque 15 ans, je suis avec le coach Lahi Barak, c'est un brave monsieur. Il est venu à la Jannah. Nous faisons du sport ensemble, on fait des excursions, on sort ensemble. L'électrice de Maria, elle m'a conseillé. Déjà, tu as fait du sport, ça fait longtemps. Quand tu as fait du sport, tu as fait du sport. Le mois de juillet, début juillet, حتى لجور دوجوردي راني شاك فوندردي هنايا مع الكوتش سمير يعطيه الصحة. اوي سي بون ان شاء الله ما نحبسوش. جو سوي رونتخات اكتويلمون نحب سبور صافي بليس دو 10 ان نجي ندير هكذا مع ماما غير نجرو ايتو. شفت ماما غير قال لي هادو ولاد باب الواد ولاد حمتي قلت ندير معاهم قال لي با دو سوسي نعرفهم ولاد فاميليا ايتو. Je prenais 3 médicaments, 3 comprimés. Alors le cardio, c'était au moins 3 fois par semaine. Mais ça m'aide doucement. Allez, un petit comprimé. Et je me sens très bien, alhamdoulilah. Et je conseille tout le monde, petit, grand et petit, à pratiquer le sport. Écoutez, je suis très bien. Je fais un footing par hasard. Je fais un footing. Est-ce que c'est normal de faire? Je dis que normal, on va découvrir ce qu'on a fait tous les jours. Deux ans à vraiment, je n'ai pas de changement dans ma vie. L'âge de l'année, je suis de l'année. Le noyau, on a nos amis, et puis le groupe commençait à se former. On est resté à peu près 20 ans comme ça, ensemble. Plus 20 ans, on est là. On est avec vous, 30 ans, 35 ans. Je suis une maman, j'ai 4 garçons, chaque vendredi depuis des années. C'est dans le sang. Dans la bonne humeur, hein? Fraternité, c'est important. On faisait même des anniversaires. Je suis en train de faire le vendredi. C'est le régénère, femme qui va. On a mal, j'ai une comme les élections. On le fait. Sois verdure, parce que l'Ihdirar, il y a un nefs. On le tabib ta'ak, il est là. Donc, un nefs, fait. ولا تدخل لك روبو فاسيل لاسومان نروحو نديرو سبور ننساو السمانة هذيك تاع الخدمة وكي نكملو نروحو نشربو كولي. انا نمارس رياضه الفنون الايطاليه الصينيه اختصاص كونغفو. نحب الرياضه هذه اكثر من نفسي على كل حال ونحب واش عندي انا نقول كل الناس ان شاء الله. مرحبا باي واحد اللي يحب يمارس بدون اي شيء. نقدر نسمح في اي حاجه في حياتي ما نسمحش في الرياضه. هذو اللي بارو يخدموا معايا هم يجوا ساعه ساعه يجوا هنا كيما يقولوا ينحوا الضغط هذاك تاع الدراسه. اي بورتو سي ديبيتون عندهمش بزاف مي الحمد لله ما شاء الله. احنا شغل لا فامي اونترينيو 3 فوا بار سيمين
نقولوا الرياضه سي العكس تاع التنين، الديفولي تخرج هذيك الانرجي نيجاتيف كاع عليها مول. ندير واحد 10 كيلو بالعقل جوكينغ غير بالعقل برك، نروحو نسيو مارش رابيد فيها واحد 3 كيلو وندخلو بون ايتيرمون لا دوش ديالو ريكيبيري. دخلو تروازيام ها ايتاب 3 هاي ما ولا تاي وشوش ولا ما وشوش وشوش اذا قلت لك ولا السبور جي ضربات تاي هنايا شوف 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 شاك ما تجي برونتي عطيك صحه ميرسي صافي.